ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 11-ئاينىڭ 28-كۈنى. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى ۋەزىيەتتىن گەپ ئاچىدىغان بولساق، دۆلەت مەجلىسىنىڭ نوپۇزلۇق ئەربابى ياكى نوپۇزلۇق ئەزاسى تېننى خانىم يەنە تەيۋەن ۋە ئامېرىكا مۇناسىۋەتلىرى توغرىسىدا توختالدى. ئىككىنچى بولۇپ، سىلەرگە ناھايىتى جىددىي خەۋەر سۈپىتىدە شۇنى دەيمىزكى، ھۆرمەتلىك ۋەتەنداش، لوندوندا، ئەنگلىيە، خىتاي تىلىدا تاڭرىنجى شىخاۋ، تاڭ كوچىسى 10-نومۇرلۇق ئۆي، يەنى ئەنگلىيە پادىشاھلىق ھۆكۈمىتىنىڭ بىناسى ياكى شۇ بىناغا كىرىدىغان ئىشىك ئالدىدا خوڭكوڭلۇقلار بىلەن لوندوندا ياشاۋاتقان قىزىل كۆچمەن خىتايلار ئوتتۇرىسىدا توقۇنۇش يۈز بەردى. گو باۋشىڭنىڭ ئېيتىشىچە، بۈگۈنكى مېدىيادا گو باۋشىڭنىڭ ئېيتىشىچە قان تۆكۈلدى دەيدۇ، لېكىن مەن تولۇق خەۋەرنى ئاڭلىمىدىم. ماۋزۇغا قاراپلا مۇشۇ خەۋەرنى سىلەرگە ئېيتتىم، ۋەتەنداشلار. دېمەك، بۇ باشلىنىش. سىدىق ھاجى روزى دەيدىكى، بۇ باشلىنىش. گو باۋشىڭ دەيدىكى، بۇ باشلىنىش، ۋەتەندىشىم. ئىش مانا مۇشۇنداق باشلاندى. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز ئىككى پارچە، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. باش كۆزى قانغا بويالغان تۇرۇقلۇق شى جىنپىڭ يەنە نېمىشقا تامغا ئۈفسىۋالىدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 27-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ رەھبىرى شى جىنپىڭ بىر ئېغىز گەپنى قىلغان ھامان باش كۆزى قاناپ كەتسىمۇ، تامغا ئۈفسىدىغان بولۇپ قالدى. ۋەزىپىگە ئولتۇرغان كۈندىن باشلاپ بارغانسېرى مۇتتەھەملىشىپ، بارغانسېرى مۇتتەھەملىشىپ، بۈگۈنكى زوراۋانغا ئايلاندى. دۆلەت ئىچى ۋە دۆلەت سىرتىدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ۋە ئۆزىنىڭ قاتتىق مەيدانىنى ئۆزگەرتمىدى. لېكىن شى جىنپىڭنىڭ كۈچلۈك خاراكتېرىنىڭ كەينىدە جۇڭگونىڭ ئىقتىسادى تۆۋەنگە سىيرىلىشقا باشلىغان ئىدى. جۇڭگو جەمئىيىتى لۈكچەكلەشتى. جۇڭگو خەلقئارادا يېتىم قالدى. دېمەك، مۇشۇ جىددىيلىك ھازىر رەئىس شى جىنپىڭنى جىددىيلەشتۈرۈپ، ئۇنىڭ خاراكتېرىدە زورىۋاللىق گەۋدىلىنىشكە باشلىدى. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو كومپارتىيەسىنىڭ خەلقئارا ۋەزىيىتى ھەدەپ يامانلىشىشقا باشلىدى. غەرب دۇنياسى جۇڭگونى يېتىم قالدۇردى. يېتىم قالدۇرۇلۇشنىڭ ئەڭ مۇھىم سەۋەبى جۇڭگو كومپارتىيەسى ئۇيغۇرىستانغا ئىرق يوقىتىش سىياسىتى قوللاندى. خوڭكوڭدا كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلدى. تەيۋەننى قوراللىق بىرلىككە كەلتۈرىمەن دېدى. بۇنىڭ ئىچىدە خوڭكوڭنى مىسالغا ئالايلى. خوڭكوڭ ئالتۇن تۇخۇم تۇغىدىغان توخۇ ئىدى. جۇڭگونىڭ ستاتىستىكىنى ئېچىۋېتىش سىياسىتىگە ئۆچمەس تۆھپىلەرنى قوشقان خەلقئارا جەمئىيەتنىڭ قاتتىق قارشى تۇرۇشى ئالدىدا شى جىنپىڭ پىسەنت قىلمىدى. سەن قارشى تۇرساڭ تۇرۇۋەر، مەن ئۆزەمنىڭ ئىشىنى قىلىۋېرىمەن دېدى. دېمەك، خەلقئارا جەمئىيەت بىلەن قارشىلاشتى. ئىككىنچى خەۋەر، ۋەتەندىشىم. ئەنگلىيە، گېرمانىيە، ئىتالىيە قاتارلىق دۆلەتلەردە شەكلىنى ئۆزگەرتكەن ئومىكرون بەلگىلىك يۇقۇملۇق ۋىرۇس بايقالدى. بۇ سىز بىز ئۈچۈن، سىزدەك بىزدەك پۇقرالار ئۈچۈن ئىنتايىن خەتەرلىك ئىش، ۋەتەندىشىم. ئاڭلاپ قويۇڭ بۇنى. ھەم ئۆزىڭىز ھەر قانداق ۋاقىتتا دىققەت قىلىڭ بۇ ئىشقا. ئومىكرون بايقالدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 27-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەنگلىيە ۋەزىرى بورىس جونسون 27-كۈنى ۋىرۇستىن ساقلىنىش تەدبىرلىرىنى ئېلان قىلدى. چېگرادىن كىرگەن بارلىق كىشىلەرنى تەكشۈرۈش، دىئاگنوز قويۇش كېرەك، دېدى ۋە ئومىكروننىڭ ئەنگلىيەدە تارقىلىشىنى توسماقچى بولدى. ئوخشاش بىر كۈندە ئەنگلىيە، گېرمانىيە، ئىتالىيە قاتارلىق دۆلەتلەر ئايرىم-ئايرىم ھالدا ئومىكرونغا دىئاگنوز قويۇشقا باشلىدى. فرانسىيە ئاگېنتلىقى مۇنداق خەۋەر قىلدى. بورىس جونسون ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى، ئەنگلىيەنىڭ ۋەزىرى. ئەنگلىيەگە چېگرادىن كىرىدىغان بارلىق كىشىلەر يېتىپ كەلگەن 3 كۈن ئىچىدە دىئاگنوز بىلەن تەكشۈرۈشنى قوبۇل قىلىش لازىم. ئۆزىنى ئۆزى ئايرىم تۇتۇشى لازىم. ۋەزىر بورىس جونسون مۇنداق كۆرسەتتى. ئومىكرون، كەچۈرۈڭلار، ئومىكرون شەكىللىك ۋىرۇس بىلەن يۇقۇملانغان كىشىلەر ئۆزىنى 10 كۈنگىچە ئايرىم تۇتۇشى لازىم. ماگىزىنلارغا كىرگەندە، ئاپتوبۇس ۋە قاتناش ۋاسىتىلىرىغا چىققاندا ئېغىزغا ماسكا تارتىشى لازىم. ئەنگلىيە ھۆكۈمىتى شۇ كۈنى مۇنداق دەلىللىدى: ئەنگلىيە چېگراسى ئىچىدە ئىككى نەپەر كىشىدە ئومىكرون بەلگىلىك ۋىرۇس بايقالدى. بۇ ئىككى نەپەر كىشى ئافرىكىدىن ئەنگلىيەگە كەلگەن كىشىلەر ئىدى. بۇنىڭدىن باشقا گېرمانىيە، ئىتالىيە ئايرىم-ئايرىم ھالدا ئومىكرون ۋە يېڭىدىن بايقالغان ۋىرۇسنىڭ يېتىپ كەلگەنلىكىنى ئېلان قىلدى.